അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, പരിശുദ്ധമായ ദുൽഹിജ്ജ മാസത്തിലാണ് നമുക്കെയും നിലകൊള്ളുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടുന്ന് പഠിപ്പിച്ച ഏറ്റവും മനോഹരമായ ദിക്ർ, ദുനിയാവും ആഖിറവും വിജയിച്ച് കിട്ടാനുള്ള അത്ഭുത ദിക്റാണ്. ദുനിയാവിൽ നമുക്ക് സാമ്പത്തികമായി ഉയർച്ച ലഭിക്കാനും ദാരിദ്ര്യം വരാതിരിക്കാനും ഖബറിൽ ഒറ്റക്ക് പെടാതിരിക്കാൻ, അതേപോലെ തന്നെ മഹ്ശറിൽ നമുക്ക് പെട്ടെന്നായി സ്വർഗപ്രവേശനം ലഭിക്കാനുള്ള ദിക്റാണ്. എല്ലാവരും നല്ല ആത്മാർത്ഥമായി കൂടേറ്റ് ചൊല്ലണം. അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. അസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അസീം. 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 ജദ്ദിദൂ ഈമാനക്കും വനവ്വിറൂ ഖുലൂബക്കും وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله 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 لا إله إلا الله. ഇൻഷാഅല്ലാഹ് നേരത്തെ മഹത്വം പറഞ്ഞ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോട് പഠിപ്പിച്ച അത്ഭുത ദിക്ർ നമുക്ക് ചൊല്ലാം. لا إله إلا الله الملك الحق المبين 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 لا إله إلا الله الملك الحق المبين
لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين. إن شاء الله നമുക്കിനി സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്ത് സഅദ. 6 ലക്ഷം വരെ മറ്റു സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയ പുണ്യം ലഭിക്കുന്ന സ്വലാത്താണ്. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. إن شاء الله ممكن صلاة الكمالية ചെല്ലാം. അറ്റമില്ലാത്തത്ര സ്വലാത്ത് ചൊല്ലിയ പുണ്യം ലഭിക്കുന്ന അത്ഭുത സ്വലാത്താണ്. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. إن شاء الله صلاة العالي القدر. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. إن شاء الله بركني نارية الصلاة. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج
وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. إن شاء الله. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള ഹബ്ബ് വർദ്ധിച്ചു കിട്ടാനുള്ള സ്വലാത്ത്. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمدا صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله. ممكن تب الصلاة. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. إن شاء الله. ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നത പദവിയാകുന്നു വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക് എത്തിച്ചേരാനുള്ള പ്രാർത്ഥനയാണ്. اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اصلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. الله قبولكم رحماني. ഇൻഷാ അല്ലാഹ് ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി
ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ആമീൻ ചൊല്ലണം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين يا الملك الجبار يا الله. നാം ചൊല്ലിയ ദിക്ർ സ്വലാത്തുകൾ നീ കബൂലാക്കണം അല്ലാഹ്. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് ഇതിന്റെ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എല്ലാ അംബിയ മുർസലീങ്ങളും സ്വാലിഹീങ്ങളും മഹാന്മാർ മഹത്തുക്കളും പ്രത്യേകിച്ച് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മാതാപിതാക്കള്, ഭാര്യന്മാർ, മക്കള്, പേരമക്കള്, അസ്ഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയ മുർസലീങ്ങളും നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവരുടെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹ്. നിന്റെ മഹാന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ ജീവിതം നന്നാക്കണം അല്ലാഹ്. നമ്മുടെ ഖൽബ് ശുദ്ധിയാക്കണം അല്ലാഹ്. ആരോടും വെറുപ്പില്ലാത്ത, ദേഷ്യമില്ലാത്ത, ഹസദ് കിബറില്ലാത്ത, വഞ്ചിക്കാത്ത, ഗൈബത്ത് നമീമത്ത് പറയാത്ത നല്ല ജീവിതം നൽകണം അല്ലാഹ്. നല്ല ജീവിതം നൽകണം അല്ലാഹ്. നമ്മുടെ മനസ്സൊന്ന് നീ നന്നാക്കണം അല്ലാഹ്. മനസ്സൊന്ന് നന്നാക്കണം അല്ലാഹ്. നമ്മുടെ ഖൽബൊന്ന് ശുദ്ധിയാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കള്, കൂട്ടുകുടുംബാദികൾ കൊണ്ടേൽപ്പിച്ച് സർവ്വ മുഅ്മിനാത്തുകളും മജ്‌ലിസുള്ള ഓരോരുത്തരെയും ഏറ്റെടുക്കണം അല്ലാഹ്. നമ്മുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും നീ പൂർത്തിയാക്കണം അല്ലാഹ്. ഹലാലായ എല്ലാ ആവശ്യങ്ങളും നീ തീർത്തു തരണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, സാമ്പത്തികമായി ഞങ്ങൾക്ക് നീ അഭിവൃദ്ധി നൽകണം അല്ലാഹ്. ഇസ്സത്ത് നൽകണം അല്ലാഹ്. അന്തസ്സ് നൽകണം അല്ലാഹ്. ദാരിദ്ര്യം തരല്ലേ അല്ലാഹ്. രോഗങ്ങൾ തരല്ലേ അല്ലാഹ്. മാരക രോഗങ്ങൾ തരല്ലേ അല്ലാഹ്. പ്രയാസങ്ങൾ, ബുദ്ധിമുട്ടുകൾ തരല്ലേ അല്ലാഹ്. ഒരു അപകടത്തിൽ പെടുത്തല്ലേ അല്ലാഹ്. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ ഞങ്ങൾക്ക് നീ വിധിക്കല്ലേ അല്ലാഹ്. ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, സിഹ്ർ കണ്ണീറുകൾ നീ ബാത്തിലാക്കണം അല്ലാഹ്. തട്ടിത്തൂരത്താക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട്. നല്ല ഖൈറായ വീട് നൽകണം അല്ലാഹ്. നല്ല ജോലി നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, കടങ്ങളൊക്കെ തീർത്തു തരണം അല്ലാഹ്. മക്കളുടെ കല്യാണമെല്ലാം ശരിപ്പെടുത്തണം അല്ലാഹ്. സാമ്പത്തികമായ എല്ലാ സൗകര്യങ്ങള്, അതിന് വേണ്ട ഒരു കല്യാണത്തിന് വേണ്ട എല്ലാ ഒരുക്കങ്ങള്, അതിന് വേണ്ട എല്ലാ സാമ്പത്തികമായ വഴികൾ തുറന്നു തരണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഗർഭിണികൾക്ക് സുഖപ്രസവം നൽകണം അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് ഖൈറായ സ്വാലിഹീങ്ങളായ സ്വാലിഹത്തന്മാരായ നല്ല മക്കളെ നൽകണം അല്ലാഹ്. തന്ന മക്കളെ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണം അല്ലാഹ്. സജ്ജനങ്ങളാക്കണം അല്ലാഹ്. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള ഹബ്ബ് ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ ഏറ്റിത്തരണം അല്ലാഹ്. അവിടുത്തെ പേരിൽ ധാരാളം സ്വലാത്ത് ചൊല്ലാൻ സാധുക്കളായി ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം അല്ലാഹ്. ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.